زندگی چی یے؟ یک سفر جاہے، منزلے گونڈیں سہب ءُ بیگاہے۔ ہاترا جم کاں لڈ مجید باراں۔ دراہ بات ئے شرپداریں چاروکاں، مئے مرچیگیں سرحال انت 23 پروری ءِ درگت ءَ بلوچی زبان ءِ نمیرانیں راجی شاعر استاد عبدالمجید گوادری ءِ کسانیں ترانے۔ نبشتہ ءُ خیال واجہ عبدالحلیم حیاتان ئیگاں چہ گوادر ءِ توار ءِ منت ءُ مہروانی ءَ۔ 23 پروری بلوچی زبان ءِ نامداریں شاعر استاد عبدالمجید گوادری ءِ ششمی سال روچ انت۔ استاد عبدالمجید گوادری 937 ءَ ماں گنجیں گوادر ءَ ودی بوتگ ءُ 23 پروری 2018 ءَ آئی ءَ اے کوڑیں دگنیا یلہ کرتگ ءُ نمیران بیتگ۔ پہ بلوچی زبان ءِ خذمت ءَ استاد عبدالمجید گوادری ءِ کرد جوان لیکگ بیت۔ استاد عبدالمجید گوادری بلوچی راجی سوت ما چکیں بلوچانی ءِ پربندوک انت کہ داں مرچی ہم اے سوت ءَ بلوچ پہ وت ءَ پہر ءُ شانے سرپد بنت۔ اے سوت استاد عبدالمجید گوادری ءَ پہ جوانی کماتگ کہ اے سوت ءِ تہا بلوچ ءِ بہادری ءُ میارجلی ءِ درستیں رنگ مان۔ چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، ما نان دئے ءُ داد بکشیں، ما سر دئے ءُ نام کشیں، ما ہونی میار جلیں، ما دیم ءَ رویں بیرانی۔ استاد عبدالمجید گوادری ءَ وتی کار ءُ کسب یک استادی ءِ بزاں ٹیچری ءِ بستار ءَ بندات کتگ، پمشکا واجہ ءَ استاد گوشگ بیت۔ استاد عبدالمجید گوادری 60 ءِ دہک ءَ وانینگ ءِ پڑ ءَ یلہ کنت ءُ مشکت امان ءَ روت، مشکت امان ءَ ہم آ استادی ءِ بستار ءَ کار کنت۔ مشکت امان ءِ پوج ءَ واجہ انگریزی زبان وانیت ءُ انگریزی ءِ پجی ءَ بلوچی زبان ہم وانینیت۔ استاد عبدالمجید گوادری چہ وتی دیار ءُ وطن ءَ دور بیت، بلے آئی ءِ گوں وتی زمین ءُ زبان ءَ عشق محکم بیت۔ وتی شعری ساچشت ءَ یکشل ءَ برجاہ داریت ءُ بلوچی زبان ءِ خذمت ءَ جاری کنت۔ استاد عبدالمجید گوادری ءِ شعری ساچشت، استاد عبدالمجید گوادری ءِ شعری ساچشت یا کہ درشانداب سک باز ارزشت داریت۔ استاد ءِ شاعری ءِ تہا جتا جتائیں رنگ گندگ ءَ کئیت۔ وتی سرڈگار ءِ گوں مہر بہ بیت یا کہ پاکسمائی بزاں صوفیزم ءِ رنگ، استاد ءِ شاعری ہر وڑیں ساچشت ءِ درانگازی ءَ کنت۔ گلیں رژنائی ءِ مستاگ ءَ بیاریت، ہما بام ءِ بلوچ راج ءَ ودار انت۔ مجید ءِ روپے کئیت ظالم نہ مانیت، ہما سیاہ گوات ءُ طوفان ءِ توار انت۔ استاد عبدالمجید گوادری ءِ بازیں شعری دپتر چوشکہ گلیں باندات، نپتیں سگار، ترانج، سوسنیں گیوار، شند، جز ءُ تلمل، ریدگیں ریز، شدر ءُ ارجل، لاس ءُ الماس، ابدمان، اناش، ابرم، ایرلہ ءُ المبہ تیر چاپ ءُ شنگ بیتگ انت۔ اے شعری دپتر پہ بلوچی زبان ءُ ادب ءِ دیمرئی ءَ بازیں ارزشتے دار انت۔ استاد عبدالمجید گوادری ہر دور ءُ باریگ ءِ شاعر زانگ بیت۔ استاد ءِ شعری ساچشت وتی تہا رہبری، وطن ءَ گوں عشق ءُ صوفیزم ءِ جوانیں رنگ ءُ دروشم زانگ بیت۔ استاد عبدالمجید گوادری ءَ پہ بلوچی زبان ءُ ادب ءِ واستہ بے مٹیں خذمت کتگ، بلے بژن انت کہ واجہ ءِ سال روچ انچو بے تواری ءَ گوزان انت۔ مجید ءِ شئیر بنت آیات، راج ءِ گلیں باندات ءَ پسگ دربرنتیں۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔